کفش مہرجو شما را به دیدن قسمت اول این ویدیو دعوت می‌کند. آو نسیم، لذت برگا ہے نا؟ من تو چابہار کوچہ پہ کوچہ بلدوں۔ منی ہمراہ بی عیش کن۔ اچھا، چی روزوائیں مردم؟ تو چہ پیریگا پسانت ملک تو کدی آتکے چابہار؟ بزگیں بدبخت گندے وتا من 12 سال پیش من پیشن درو چہ بیمارستان بیتگیں۔ من چابہار بلدوں۔ حیراتا۔ ہاں، شہر من تھا چی تو اے نبی۔ اچھا، بیدا، بیدا، بیدا۔ ہاں۔ ادا کجیں؟ کومبے کجیں؟ اڑے روزوا تنا کو چابہار شیک کومبے وا۔ اڑے کومب چابہار اصل ایرانشہر پہ یکے جاگہ چابہار نہ تھا۔ بچہ تا ناکزاد فیلتر شکن کجا رسی فیلتر شکن؟ ہر دکان تو برو فیلتر شکن موچے، ہر دکان۔ ہر دکان؟ ہر دکان کوچی تو کا مان بے برو آکا درو دکان درست فیلتر شکن موچے۔ 10,000 کا، 10,000 کا۔ بچہ او، من فیلتر شکن مرسی متی کش پانوتوں پچ کنو بیوم۔ ترا کلام مگی، ہر جا جنگ تو ملک ہر جا ٹیپا تو شانک دے بلے۔ اڑے کئے جنگ ہے، ہچ کہ من نام نگی، برات ہے۔ ہاں، برات نام نگرد، جن روتان کاشان گڑ زانہ۔ اڑے تی برات گونڈا ہے، گونڈا ہچ کہ نام ہی نگی۔ شہر گونڈا جا برو تو جوست کئی دکان تو فیلتر شکنانا۔ ادا برو جوست کنو؟ ہاں، وہ یہ ہر دکان ہے، ہاں، برو۔ ہاں، برو جوست کنو۔ سلام علیکم۔ سلام علیکم۔ وعلیکم۔ ڈاڈ واجہ جی، بڑے سلامت ہے، والا۔ سلامت ہے۔ ناکسو فیلتر شکن ہا؟ فیلتر شکن؟ جان، جان۔ یک نان لوٹے دو نان؟ آ، فیلتر شکن یا نان دو نان ہا؟ ہاں، ہاں۔ چون ازان براتا یا لحظه جوست کنو کن۔ جوست کن۔ خواهش کن۔ چونی مردم، بیاگلی۔ مہدی۔ جان۔ گوشی کہ دو مدل آ، یا نان دو نان، کجا مدل زیرے؟ اڑے زن چه ساندویچ یک نان دو نان، تری مسخره کتا بیسود۔ بگو نا۔ واللہ۔ منی مسخره کتا۔ تبل مشو۔ تبل نه، تبل نه، تبل نه۔ زن ما مرتگوں کہ تارو جنئی۔ آ، بر بجن بیا۔ کی پدار؟ بر بجن بیا۔ شما ہرچه درس عبرت دوں کہ دگہ رندے یہ کارا تکرار مکن۔ خوشی باش، آ۔ بچہ، تو بیت کہ من برات گوشتا کہ تو فیلتر شکن یک نان دو نان؟ ہاں؟ چے؟ بس تو بیت کہ فیلتر شکن یک۔ ہاں، من کروں۔ عرض۔ من گو کہ رمضان ماہ یہ کارا مکن شر نہیں۔ باز ہمینچو؟ ہاں۔ ٹگا۔ برو، برو۔ ہاں، رو۔ دگہ برا چو ساک نہ جنے۔ درا یہ واش با۔ برو۔ بلے، شیر دوم کو لائے مکنے، ہاں۔ آ، جتانتے؟ نہ، در ملک اوشے ہچ بر جنگ مکن۔ باز لگیں چوٹو موٹو تم۔ شر کو، شر کو، وا برات، وا برات، شر کو۔ اے، ناکزاد، شلو، یہ گوش فلیپینی گامی اشی سرا چیست نہ۔ ار۔ جان۔ ناکزاد فیلتر شکن ہا؟ شمار کئے رات نہ درو؟ ما آتکگیں نہ، ما وت زان ما ہمیں ملک مردم چابہار یہ در ملکی ما آورتگ۔ ایرانسل یا ہمراہ اول؟ ایرانسل۔ نیست نہ درو۔ چرا ہمراہ اول؟ ہمراہ اول نی نہ درو۔ کلام نی گرتا بگا اول نی نہ ایرانسل ہمراہ دگہ نی الاس۔ درد نی، مرک نی۔ شرم نی، کورنج نی، گڑا یک مرد، اے اخلاق نی شو۔ واللہ، اے بلا نہ۔ بیدا۔ بیدا۔ جان ما؟ جان، جان۔ بیدا، بیدا، بیدا۔ فیلتر شکن لوٹے؟ ہاں۔ آ۔ برے کش کوچے پیدا کو۔ کو برے؟ کش کوچے۔ بچہ سکر ہاں، تو سکر ہاں، نا۔ شیر کے پتہ کو۔ برادر، حساب کے پتہ برو۔ یہ کے پتہ کو حساب۔ برو حساب کے برو نا۔ نذیرو۔ وای۔ روبا ہچ نہ مردم۔ چہ مرکوش دیگی اچھا، بیا، بیا۔ گوشت، گوشت، گوشت۔ گوشت۔ جان۔ چا فیلتر شکن دایگ دے چون راتی سر نہ دے چابار ہیں۔ ہاں۔ ہاں۔ دے احتیاط لوٹی۔ ہاں۔ چا شما فیلتر شکن دنباتے نا؟ ہاں۔ ہاں، ہاں۔ فیلتر شکن منی کرا نی۔ فیلتر شکن تی کر نی گڑ متی حالا پنے نا کلام بگو چٹا مر 13 کوچہ تارنی تی فیلتر شکن نی۔ بلے آدرس ہا۔ خوش و کشی سرا واقعاً، واقعاً۔ بدے آدرس۔ بدے۔ چیا؟ دست سرش تگا؟ چیے؟ پیسہ! اڑے مارک پیسہ تو کارخانے پاک تو کچھ چٹوں تو۔ اڑے ادا چابار ہے، ایران سلو کاسالی کپ تو برو نی آدرس۔ نی وائل کی سوچ برے۔ تا بیل داد، پولا ترسینی، جانا شو، سب کتا۔ بدئی۔ ہاں۔ دئی کے کار نا، بلی، بلی، بیا۔ یکی، بیا۔ آدرس بدے منا۔ پاک برم۔ آدرس بدے منا۔ آدرس دے۔ اللہ۔ چے، چے، اللہ۔ کجی منو بگوشے؟ آ، اوڑے کدی چابر آت کہ چابر چوک منو، رخصت۔ چی یہ کوچو گشت گور بھائی۔ رخصت۔ یہ اوڑے موتا ہو دیا بلی نا؟ آؤ۔ اللہ ما اندام بو۔ چہ روزو ہمشے بورے نی؟ آؤ، من خیال ہمشے۔ ہمشے؟ تو شدار قربان، شدار۔ شدار۔ بیا۔ وہ تو شتا بی ادبی، می ادبی، آداب، اخلاق رعایت کرنا۔ کھائے کھاؤ، شیتا وار۔ بس کن، بس کن۔ ماستر براتو نا۔ شر، شر، دیما بیتا۔ بیا، بیا، بیا۔ دیما بی۔ بجن درا۔ درا بجن چہ روزو۔ نی تو نازکتر بجنی نہ وای۔ ما ماستر بی ادب نہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ اے گوشتی بیا۔ ماستر تو اے زیادہ بہتر ہم ترنے رو۔ ترا چڑے تاو برو، بس کے بت بات۔ یا اللہ۔ دردے منی دلائے، اے درد بے دوائے جانو۔ جان۔ سلام علیکم۔ یا اللہ دے، ببخش نہ لوٹے۔ کلام، یا اللہ دے، چیزو کہ من گوار کتا، یا اللہ دے۔ یہ تو کوئی آیا؟ کوئی کلام میکرو بیا۔ روز و داب۔ جان۔ داب پچ، روز۔ داب پچ، داب پچ، داب پچ۔ نہ، اجبر قضاوت مکن۔ منی VPN آمریکا وصلہ۔ وقتی من تایم آمریکای سرام، یعنی وہ بانگ بوتا۔ برات دے؟ جان، یه لحظه معذرت خواهی کنم۔ یه لحظه لازم۔ مظفر جان، خطا نداره، وصل مکن، مشتری آنلاین هسته۔